ساليو à tous. نكمل مع بعض الجزء الثالث والأخير من إجابة الدرس الثاني للوحدة الأولى لسنة أولى ثانوي في الفرنسي طبعا الأول. هنكمل دلوقتي جزئية الجرامير. أول سؤال عندنا طالب إن إحنا complète avec un article indéfini un, une ou des. هنعمل complète بالارتيكل indéfini أدوات النكرة، الان للمذكر، الune للمؤنث، والدي للبلوريال. أول واحد جي ليفر، طبعا ليفر من الكلمات المذكرة فهتبقى جي ان ليفر، ان ليفر. هدى écrit à نوفيل امي. هنا انا دايما ببص على الكلمه اللي بعد النقط، لما باجي اكمل بارتيكل لازم ابص على الكلمه اللي بعد النقط، فهتبقى هدى écrit à ونوفيل امي دي كلمه مؤنث فهتكون une amie. رقم 3 إلا وسور اي فخير، ولاحظوا ان الكلمتين اخرهم حرف اس فهتكون بلوريال فهنختار دي للمكانين الفاضيين، إلا دي سور اي دي فخير. نيميرو 4 هاني ايه، هاني بيكون بيتي جارسون، طبعا بيتي ماسكولين وجارسون كمان ماسكولين لان هي ادجكتيف لكلمه جارسون، بيتي جارسون فهتكون ان بيتي جارسون، ان اللي هي يو ان. نيميرو 5 فواسي ماري، ها هي ماري، سي كوبين دو كلاس، طبعا كلمه كوبين كلمه فيمينا فهختار une copine de classe. Numéro 6 أمينة ايه fille et la grande frère، طبعا في يعني بنت فهختار une fille، و grande frère يعني أخ كبير، ودوت frère طبعا ماسكولين فهختار un frère، فهتكون الجملة أمينة et une fille et la un grand frère. أمينة et une fille et la un grand frère. السؤال اللي بعده بيقول choisis la réponse correcte. choisir la réponse correcte هنختار الإجابة الصحيحة. c'est tableau noir. tableau noir طبعا يعني التابلو اللي هي السبورة، ونوار أسود فتابلو كلمة ماسكولين هختار un tableau noir اللي هي أول كلمة. il توما et Hugo، خلوا بالنا إن il avec s يعني مع البلوريال فهتكون s'appelle اللي آخرها ent. il s'appelle. نمرو 3 سي، عندي طبعا هختار سي كي، هذا يكون من، سي كي اللي هي تاني كلمة. 4 أليكس et un copain، أليكس et un copain باسكت، طبعا هتكون دو باسكت، un copain du basket. نمرو 5 سي كلوب des ados، طبعا سي un club des ados لأن كلوب كلمة ماسكولين. Numéro 6 salut Alex، salut Alex، hi Alex، je présente mon ami، طبعا هتكون je te présente mon ami، أنا بقدم لك صديقي، je te présente mon ami. 7 il، وخلي بالنا ان هي il avec s la musique فطبعا هختار verbe aimer مع ال il avec s هيكون اللي اخره ent. ils aiment la musique. Numéro 8 sont des filles، sont de filles فهتكون ce sont de filles، ce sont de filles اللي هي آخر كلمة في الاختيارات. نمرو 9 nous نحن دي ستيلو أقلام فطبعا هيبقى عايزين طبعا الفيرب مع النو، وخلوا بالنا هنا ان في الاختيارات nous avons و nous sommes الاتنين ينفعوا، بس هنا لازم ابقى المعنى هو اللي اهم لان طبعا avant يعني عندنا او نملك والصم يعني نكون، فهل هقول نحن نكون أقلام ولا نحن نملك أقلام؟ طبعا هتكون نملك فهنختار nous avons des stylos. نمرو 10 ça va، طبعا بسأل معاها بالمو interrogatif comment ça va. نمرو 11 c'est couleur، افتكروا ان كلمة couleur من الكلمات الفيمينا فهتبقى c'est une couleur. نمرو 12 c'est un cahier، c'est un cahier وعايز نحط adjective للكولور بتاعته للون بتاعه فطبعا كايي ماسكولين، خلي بالكم ان بلو اخرها او، نوار اخرها او، بلانش محطوطه في الفيمينا، كلمه مارون من الكلمات اللي ملهاش مؤنث وجمع فبتفضل في نفس الكلمه فطبعا هنا هيكون سي ان كايي مارون. 13 فاطمه
est une فأنا هدور على féminin فهتكون super copine اللي هي تاني كلمة. numéro 14 c'est copine du lycée. copine كلمة féminin فبرضه هستخدم une. c'est une copine du lycée. numéro 15 voici Jean. voici Jean ها هو جان. un طبعا un هنا masculin وجان اسم ولد فهيكون un copine un ami voisine ami. طبعا كلهم féminin ما عدا كلمة ami آخر واحدة اللي هي آخرها حرف ال AME مكتوبة AME فهتكون هي دي للمذكر. نروح للسؤال اللي بعد كده. جي وطبعا devoir عندي كلمة pluriel فهتكون j'ai des devoirs. j'ai des devoirs. numéro 4 voici deux amis ونخلي بالنا ان انا هنا بتكلم على جمع مؤنث فيرجين et لولا فهختار ce sont des copines. copines اللي هي الفيمينا pluriel تالت كلمة. numéro 5 Alain و un copain de judo. un copain de judo فطبعا هنا اللي ينفع معايا سي. طيب ليه سي مش إيل؟ لأن الإيل لازم يكون بعدها verb إنما أنا هنا الجملة بتاعتي ما فيهاش verb فهختار سي. numéro 6 tu comment فطبعا هيكون مع tu t'appelles. tu t'appelles comment. numéro 7 tu présentes la mère de Stéphanie. tu présentes la mère de Stéphanie فهنا هتكون je te présente. je te présente. ليه ما اخترتش الإيل مثلا أو التو أو الإل avec اس؟ لأن نهاية verb présenter موجودة عندي هنا او والأو ما تجيش غير مع جو أو الإيل والإل في المفرد فطبعا هنا هتبقى je te présente أقدم لك la mère de Stéphanie. numéro 8 Paul et Martin. Paul et Martin اسم ولدين يعني كأنهم إيل avec اس فهيكونوا طبعا sont. sont اللي هي تالت كلمة. numéro 9 نادية لو فيلم نادية وعندي verb regarder في الفورم بتاعته فأنا محتاجة نادية regarde اللي آخرها او لأن نادية كأنها ال فبيكون الفيرب بينتهي بحرف الأو. numéro 10 je. je طبعا يجي معاها je suis. je suis أنا أكون. numéro 11 هلا et منى sont des. هلا ومنى طبعا دول اسم بنتين sont des بيكونوا فهختار هنا sont des amis. amis اللي آخرها اس لأن هما بنتين وطبعا جمع مؤنث فلازم تبقى دي اللي هي كلمة أمي اللي آخرها اس. numéro 12 somme. طبعا somme ده verb être مع النو فلازم أختار نو. numéro 14 il و professeur فهختار verb être مع الإيل هيكون il est. il est تنتهي بالأو اللي هي بتتكتب بالأو اس تي. numéro 15 tu t'appelles. tu t'appelles طبعا عشان أسأل عن الاسم بستخدم comment فهتكون comment tu t'appelles. numéro 16 aime le français. aime le français يعني بيحب الفرنسي فطبعا هنا هيكون ما ينفعش أين عندي كي يعني من فهي دي الإجابة ما ينفعش طبعا كيف يحب الفرنسي ما تنفعش هي الإجابة هتكون كي. طب ليه مش كو أباستروف؟ لأن كو أباستروف معناها وات وما ينفعش طبعا هنا هو كلمة وات أو ماذا يحب الفرنسية ما تجيش هو من يحب الفرنسية. نميرو 17 رقم 17 سي فطبعا هتكون كي سي. كي سي من هذا. رقم 18 تيو ان كوبان دو تنس فطبعا هتكون فواسي تيو. فواسي تيو لان فواسي بقدم بيها شخص ومن غير ما احتاج للفيرب. نيميرو 19 رقم 19 نو ابيلون. طبعا نو ابيلون اللي ناقصنا هنا النو التانية فتبقى نو نوز ابيلون. رقم 20 نيميرو 20 اخر كيستيون في الاكزرسيس دوت جولي اي روبير. جولي اي روبير بقدم اتنين وطبعا ما عنديش فيرب فالانسب في الاستخدام هنا كلمة voici. voici جولي اي روبير. voici جولي اي روبير. نروح للاكزرسيس اللي بعده برضو بيكون choisis la bonne réponse عندنا je parle français et je parle français أنا بتحدث الفرنسية et طبعا et toi وإنت je parle français et toi. numéro 2 vous vous appelez. vous vous appelez يعني أنا بسأل عن الاسم فبسأل دايما بكلمة comment vous vous appelez. numéro 3 نادية a une وطبعا une féminin فهتكون une copine صديقة.
نميرو 4 salut salut le monde بتيجي معاها tout tout اللي هي أول واحدة T-O-U-T tout le monde. نميرو 5 c'est وvoisine عندنا كلمة féminin فهتكون c'est une voisine. نميرو 6 c'est un copain والquartier كلمة masculin فهتكون du quartier. نميرو 7 des voisins du quartier طبعا pluriel فهتكون ce sont des voisins du quartier. نميرو 8 va très bien طبعا va فهيجي معاها ça va très bien. 9 nous فعايزين الفيرب مع nous فهيكون nous parlons français. نميرو 10 س وفيرب être موجود عندنا فطبعا بيكون c'est EST termine en EST. C'est Bastien, un copain de judo. Numéro 11 je فجو بيجي وهنا طبعا présente ماري فهتبقى je te présente ماري أقدم لك ماري. plus Mathilde فطبعا هنا à plus اللي هو الإكسبريسيون بمعنى إلى اللقاء. numéro 13 mes copains pluriel فهتكون ce sont mes copains. ونميرو 14 Pierre est un super copain لأنه مذكر. numéro 15 sympa il والسympa فطبعا هيكون il est sympa. numéro 16 bonjour Sandra ça فطبعا هتكون ça va اللي هي آخر كلمة. numéro 17 ce ومي super copains pluriel فطبعا هتكون ce sont mes super copains آخر اختيار عندنا. رقم 18 Monsieur Bernard est un professeur du lycée طبعا لأن lycée كلمة ماسكولين وقلنا مهم نعرف الكلمات الماسكولين من الفيمينا ونميزهم عن بعض. numéro 19 salut comment ça va فهيرد عليا بالإجابة طبعا الصح اللي هي هتكون très bien merci. ما ينفعش طبعا je m'appelle ولا je suis au lycée هي très bien merci. numéro 20 رقم 20 toi والفيرب عندنا بعد كده ام اخرها اس فلازم هختار toi tu aimes. numéro 21 demain فطبعا ده الاكسبريسيون بتاع à demain يعني أراك غدا. numéro 22 Arnaud un copain du tennis فطبعا هيكون voici Arnaud ها هو Arnaud صديق من التنس. numéro 23 tu lycéen وعندي فيرب avoir وسابلي وêtre فطبعا لازم هنا المعنى فهتكون tu es فيرب être اللي هو est tu es un lycéen انت تلميذ في مدرسة ثانوي طبعا ما ينفعش فيرب avoir. numéro 24 elle sa copine فهتكون elle se présente sa copine اللي هي آخر اختيار عندنا elle لأن الفيرب مع ال بيكون se présente وآخره e. elle présente sa copine elle présente يعني هي بتقدم صديقتها هيكون الاختيار التاني. معلش هنقول تاني معانا رقم 24 elle هي sa copine صديقتها فهتكون elle présente هي بتقدم صديقتها. طب ليه ما تنفعش se présente لأن se présente يعني بتقدم نفسها. numéro 25 c'est Marion dit Marion une camarade صديقة دو كلاس اللي بحرف الأو اللي هي تالت اختيار. نميرو 26 سأل سؤال كان رده وي سافا سوبر بيان أيوة كويس جدا فطبعا هيكون سافا اللي هو انت كويس فهيكون وي سافا سوبر بيان. بكده خلصنا الجزئية اللي تخص الجرامير ودي الجزئية الأخيرة في الإكزرسيس للدرس الثاني في الوحدة الأولى. ميرسي على بروشين فوا إن شاء الله ومع فيديو جديد للدرس الثالث في الوحدة الأولى لصف الأول الثانوي. au revoir.